Severino, nishkova si në Pakisë, në shkova në Gjëmja, në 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 gjërë të sabi shqinari, të kanoni, në në kërqenu, u fada dhe në të fini të përnamëgji e da në bada rëkë cakë, u di kanë të fëtë dhe da në bada rëkë, në në bada rëkë, në në sëhra në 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 të fësmara, بحث ديال السلطات اللي ينتخبون ومجهود كبير اللي قاموا به المعسكر المبادره في السمارة كما اقدار من تنفيذ برنامج الاقتصاد الاجتماعي ونشكروا السي الرئيس ونشكروا السلطات والعاملين كاملين على تخصيص واحد الميزانيه واحد الاثنين اللي يخصوا برنامج الاقتصاد الاجتماعي في البرنامج ديال التهيئه الحراريه وهذا الغلاف المالي يعني غلاف الوفرات والعمل اللي تقوم به دار المبادره كبرنامج الاقتصاد الاجتماعي هو العمل على وجهتين او محورين كبيرين. المحور الاول هو المشاريع اللي ما يسمى بالمشاريع المهيكله التي تدخل في إطار التنمية المستدامة، وهذه المشاريع المهيكلة يعني فعلا منتوج محلي إذا كان هنالك منتوج محلي غير مثمن، وك يعني مثال هو المعمل ديال تجارة السمارة اللي كانت يعني تستغل بغير ثمن. وأصبحت الآن وزارة الاستثمار تقريبا 130 درهم للمترو، يعني أحسن أنواع الزجاج وليس حال الثمن، ودي نشوفوا بأنه مازال الثمن يعني لا يرحل الثمن الحقيقي، لأن لابد من خبرة تحسينات كانت الحق هي